Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien et bienvenue dans une nouvelle séance. Aujourd'hui, nous avons entre les mains un texte narratif et descriptif. Nous allons l'identifier et le lire. Identifier et lire un texte narratif يعني نص حكائي ووصفي يعني يتضمن على الحكي وعلى الوصف la description. Mais avant de lire le texte, comme d'habitude, nous allons répondre aux questions d'observation. La première question, quel est le titre du texte? Le titre du texte est le robot domestique de ma tante. D'accord? Le titre du texte. Le titre du texte, c'est le robot domestique de ma tante. La deuxième question, où se trouvent les personnages? كما كنشوفوا هنايا هاد les personnages هادو فين كيتواجدوا؟ Ils sont dans une cuisine. في المطبخ. كنشوفوا لا ماشين لافي، كنشوفوا هادي فيها لا فيسيل ياك سي اون لاف فيسيل. عندنا هنايا لو فور، عندنا هنا لو كونجيلاتور، لو ريفريجيراتور، دونك سي اون cuisine. Les personnages se trouvent dans la cuisine. La troisième question, d'après le titre et l'image, de quoi s'agit-il dans le texte? يعني انطلاقا من العنوان والصورة. De quoi s'agit-il dans le texte? يعني de quoi va parler le texte? علاش غادي يهضر لنا le texte؟ صافي. قلنا العنوان هو le robot domestique de ma tante. كنشوفوا تما كنشوفوا ديك لا في وديك لا طونط يعني في لا كويزين مع لي روبو. Donc le texte va parler d'un robot domestique qui s'utilise dans la maison. Ça fait, le texte va parler d'un robot domestique. Après le titre, d'après le titre, qui s'utilise à la maison. يعني le texte راح يهضرنا على واحد le robot domestique. وشنو هي domestique؟ هي الحاجة اللي كنستعملوها في البيت. Combien de paragraphes ce texte comporte-t-il؟ يعني هاد le texte فيه شحال فيه من فقرة؟ فيه 1 2 3 4 5 6 فيه 6 paragraphes. Le texte, ou bien ce texte comporte 6 paragraphes. يعني النص كيشتملنا على 6 فقرات. صافي دابا بعد ما جاوبنا على question d'observation غندوزو la lecture du texte. Le robot domestique de ma tante. Pendant les grandes vacances, je suis partie passer quelques jours chez ma tante en ville. Elle a une jolie villa avec une cuisine bien équipée. Un grand réfrigérateur, un congélateur, une machine à laver électronique, un four électrique, un robot pour pétrir la pâte. À l'occasion de son anniversaire, son mari lui a fait cadeau d'un superbe robot sophistiqué pour laver la vaisselle. Ma tante était très contente. Tôt le matin, elle a ouvert le grand carton et a commencé à monter le robot en suivant les instructions sur le mode d'emploi. Je suivais avec beaucoup de curiosité les gestes de ma tante. Le squelette de ce robot est bleu. Elle est munie d'une prise électrique et d'un bac pour la vaisselle. Elle a 4 boutons pour les réglages. Il y a une fente pour la carte magnétique. Le robot est monté et placé dans un coin de la cuisine près de l'évier. Ma tante, toute heureuse, ouvre le bac et le remplit de vaisselle. Il introduit la carte magnétique dans la fente et appuie sur le bouton marche. Soudain, une voix rauque s'élève dans la cuisine. Désolé, le système d'eau ne marche pas. Veuillez le brancher s'il vous plaît. Affolée, ma tante recule en arrière en levant les bras et en criant « Mon Dieu, il parle !» À ce moment précis, son mari entre dans la cuisine et commence à rire. Alors, il branche le système d'eau à un robinet. Le robot commence son travail de domestique. D'accord? هذا هو le texte ديالنا. Passons maintenant à l'explication.
لو روبو دوميستيك دو ما طونط. قلنا لو روبو هي ديك هنا لو روبو كيعني هاد الاجهزه الالكترونيه ديال المنزل. دوميستيك هو كي سيتيليز ا لا ميزون او فويي صافي. لو روبو دوميستيك دو ما طونط ديال لا طونط، يعني كنقولوها العمه والخاله. تقدر تكون عمتها يعني لا سور de son père ou bien sa tante يعني من جهة ديال ماماها la sœur de sa maman صافي. pendant les grandes vacances يعني أثناء العطلة الكبيرة je suis partie passer quelques jours chez ma tante. مشيت ندوز بعض الأيام عند عمتي en ville في المدينة. elle a une jolie villa عندها واحد الفيلا زوينة avec une cuisine bien équipée مع واحد المطبخ يعني مجهز يعني جدا، يعني فيه أجهزة زوينة مجهز. ها هما الأجهزة اللي تعاودنا عليهم: ان غران ريفريجيراتور يعني واحد الثلاجة كبيرة، ان كونجيلاتور واحد المجمد هذاك اللي كيكون بوحديتو فيه غير يعني كنديرو فيه غير يعني غير كيجمد ما فيش الثلاجة وداك الشيء صافي. كونجيلاتور المجمد. اون ماشين ا لافي الكترونيك واحد يعني آلة ديال التصبين إلكترونية. ان فور إلكتريك واحد الفران كهربائي. ان روبو بور بيترير لا بات واحد الآلة باش كنعجنو العجينة يعني العجانة كنعجنو فيها الخبز ولي غاتو وداكشي والكيك صافي. à l'occasion de son anniversaire بمناسبة العيد الميلاد ديال هاد لا طونط هادي son mari lui a fait cadeau يعني راجلها دار لها واحد الكادو زوين اللي هو ان روبو سوفيستيكي واحد لو روبو يعني متقدم جدا ومطور تقنيا بور لافي لا فيسيل. جاب لها واحد لو روبو اللي يبقى يغسل لها الماعن. لا فيسيل هما الماعن. ما طونط ايتي تري كونطونط يعني عمتي كانت فرحانه بزاف. تو لو ماتان يعني الصباح بكري elle a ouvert le grand carton يعني فتحات ديك العلبة الكرتونية الكبيرة et a commencé à monter le robot وبدات كتركب في ديك الآلة en suivant les instructions يعني وهي كتبع ديك التعليمات sur le mode d'emploi اللي كتكون في ديك الدفتر الصغيور اللي كتكون مع لي روبو. كنشريو شي آلة كيجي معاها واحد الكتيب صغيور هذاك فيه لو مود دومبلوا يعني داك التعليمات اللي خصنا نتبعوها صافي. يعني التعليمات je suivais avec beaucoup de curiosité يعني كنتبع يعني بفضول كبير. لا كوريوزيتي هو الفضول. لي جيست دو ما طونط يعني الحركات ديال عمتي شنو كدير وهي كتشوف فيها بفضول. لا سكوليت ou bien le squelette de ce robot est bleu يعني الهيكل ديال هذا لو روبو ازرق. elle est munie d'une prise électrique يعني مرفوق بواحد البريز الكتريك. لو بريز هو ديك المقبس ولا داك الخيط اللي كنديروه في الضو باش كيخدم لنا لو روبو. اي دان باك بور لا فيسيل يعني واحد البلاصه واحد الوعاء فين كنديروا الماعن. الى 4 بوطون بور لي ريغلاج وعندها 4 ديال البوطونات ديال التحكم باش كنريغلوه داكشي. الى اون فونت بور لا كارت ماغنيتيك وعندها واحد لا فونت هي ديك غنوريها لكم هنايا باش تعرفوها. لا فونت هي هاد الفتحه هادي كتكون في لي غيشي اوتوماتيك وداكشي فين كنحشيو لا كارت. هاد الفتحه هادي فين كنحشيو لا كارت هادي هي لا فونت. وهادي لا كارت ماغنيتيك هاد البطاقه المغناطيسيه ولا الممغنطه كتحشيها فيها باش يعني باش كتبدا تخدم صافي. لا فونت هي ديك الفتحه فين كنديروا لا كارت صافي. لو روبو اي مونتي صافي يعني لو روبو صافي تمونطا ركباتو صافي اي بلاسي دون ان كوين دو لا كويزين يعني وحطاتو في واحد القنيت واحد جنيب في المطبخ فين بري دو ليفيي يعني قربه ليفيي الحوض يعني في ديال لافابو فين كنغسلوا الماعن. ما طونط توت اوغوز يعني عمتي وفرحانه. اوفر لو باك اي لو رامبلي دو فيسيل يعني فتحات ديك البلاصه فين كديروا الماعن وعمرتها. elle introduit la carte magnétique يعني ودخلات introduit هي faire entrer هي كتدخل لا كارت ماغنيتيك دون لا فونت. دخلت لا كارت ديك الفتيحه اي ابوي
sur le bouton marche وتكات على الزر اللي مكتوب فيه marche يعني باش تبدا تخدم. soudain يعني فجأة une voix rauque s'élève dans la cuisine. واحد الصوت يعني غليظ مجهد يعني ارتفع في المطبخ. شنو قالنا هاد الصوت؟ قالنا désolé le système d'eau ne marche pas veuillez le brancher s'il vous plaît. يعني قال لهم النظام ديال الماء نو مارش با يعني ما كيخدمش veuillez le brancher يعني من فضلكم خاصكم تبرونشيو لو سيستيم ديال الماء باش يبدا تخدم لنا لا فيسيل ديالنا صافي. افولي هي بحال مخلوعه. ما طونط تخلعات من سمعات ديك الصوت جاي من داك لو روبو. ما طونط recule en arrière reculer هي يعني كترجع للوراء صافي. reculer هي الرجوع الى الوراء en arrière en levant les bras وعلات يديها للفوق et en criant هي كتغوت mon dieu il parle يعني يا الهي يتكلم. à ce moment précis يعني في هذا الوقت هذا المحدد son mari entre dans la cuisine راجلها دخل لا كويزين من سمعها كتغوت et commence à rire وبدا كيضحك عليها. alors il branche le système d'eau à un robinet هو برونشا داك لو سيستيم ديال الماء في الروبيني باش لا ماشين تبدا تخدم. صافي لو روبو كومونس سون طرافاي دو دوميستيك والآلة بدات العمل ديالها يعني العمل البيتي ديال البيت صافي بدات الخدمه ديالها في الدار صافي. هذا هو لو تكست ديالنا. ندوزو لدابا je lis et je comprends. je lis et je comprends. de quel type de texte s'agit-il يعني شنو هي النوعيه ديال النص اللي عندنا هنايا؟ راه ابارتير من العنوان الفوق قال لك lire un texte narratif et descriptif donc il s'agit d'un texte narratif et descriptif صافي. ها هي نقص لكم شويه من الزوم باش يبان لكم مزيان. c'est un texte narratif et descriptif يعني نص سردي فيه الحكي وفيه الوصف. qu'est-ce qui le montre يعني شنو اللي كيدلنا من à partir du texte qu'est-ce qui montre qu'il s'agit d'un texte narratif et descriptif. قلنا باش كنديروا لا ناراسيون شنو كنديروا؟ كنستعملوا لو برونون بيرسونيل je ياك pour raconter. ثاني حاجه les verbes sont conjugués au passé composé et à l'imparfait les temps des verbes كيكونوا مصرفين في الماضي ولا في l'imparfait صافي. هادو في لا ناراسيون. ايضا les indicateurs du temps et du lieu يعني مؤشرات ديال الزمان وديال المكان صافي ملي كنكونوا كنحكيو. بالنسبه لا ديسكريبسيون l'utilisation des adjectifs qualificatifs pour décrire صافي والاستعمال ديال النعوت لي من اجل الوصف صافي. هادشي اللي كيدلنا بانه c'est un texte narratif et descriptif. relève le nom de 3 appareils يعني قالك استخرج الاسماء ديال 3 ديال الاجهزه يعني الكترونيك اللي عندنا في لو تكست. عندنا un réfrigérateur un congélateur une machine à laver صافي. le narrateur est-il une fille ou un garçon justifie يعني الراوي اللي كيحكي لنا هاد القصه هادي واش بنت ولا ولد وعلل الجواب ديالك. هنا عندنا il s'agit d'une narratrice يعني راويه بنت une fille. باش عرفناها je suis partie ابار الصوره اللي فيها باينه ديك البنت حدا لا طونط ديالها عندنا je suis partie. كنشوفوا l'accord شتي l'accord du participe passé avec le sujet parce qu'il est conjugué avec l'auxiliaire être شتي. وكان un garçon غادي تلقى je suis partie sans هاد الاو هادي صافي sans e غاديش تلقى الاو. من عندنا هنا une fille درنا je suis partie ودرنا الاو ديال الفيمينين donc il s'agit d'une narratrice وهذا الشيء باش عرفناه. شنو عندنا اخر؟ de quel robot s'agit-il يعني شنو هو الآلة الكهربائية اللي كنهضروا عليها هنايا في هذا لو تكست؟ il s'agit d'un lave-vaisselle ديك الآلة اللي كنغسلوا فيها الماعن.
كتستفي فيها الكيسان والطباسل وداكشي المهم لا فيسيل كامله وكديري لها لو برودوي ديالها صافي وكديماريها كتخدم صافي. هذيك سي تان لا فيسيل. كي اشتي سو روبو؟ شكون اللي شرا لنا هذا لو روبو هذا؟ شراه لو ماري دو لا طونط، يعني الزوج ديال عمتها ولا ديال خالتها صافي. ها هي سي لو ماري دو لا طونط كي اشتي سو روبو. Question numéro 11. À quelle occasion؟ راه عندنا السؤال 11 في الصفحة الأخرى. À quelle occasion يعني شنو هي المناسبة باش شرا لها هاد الروبو؟ قلنا à l'occasion de son anniversaire، مناسبة العيد ميلاد ديالها. À l'occasion de l'anniversaire de la tante، مناسبة عيد ميلاد العمة. Question numéro 12. قالك de quoi se compose le robot؟ شنو هي المكونات ديال هاد لو روبو هذا؟ راه عندنا في لو تكست le robot se compose d'un bac pour la vaisselle, d'une fente pour la carte magnétique يعني ديك الفتحه فين كنديروا لا كارت et de 4 boutons pour le réglage ديك الازرار ديال التحكم صافي. ندوزو لدابا je lis et j'écris. Je lis et j'écris. Où la tante a-t-elle installé le robot؟ يعني فين حطات العمه ديك لو روبو ديك الآلة et pourquoi؟ راه عندنا في لو تكست قالك لو روبو est monté et placé dans un coin de la cuisine صافي. غنديرو لو روبو est installé dans un coin de la cuisine. Pourquoi؟ صافي ها هي لو روبو est installé dans un coin de la cuisine. Pourquoi؟ Pour être près de l'évier باش يكون قريب للحوض. Pourquoi le robot n'a pas marché tout de suite؟ علاش لو روبو من خدماتو لا طونط ما خدمش يعني في البلاصه tout de suite؟ Parce que le système d'eau n'a pas été branché. حقاش داك النظام ديال الماء باش يدوز له الماء باش يبدا يخدم ما كانش مبرونشي، ما كانش متصل بلو روبيني بالماء صافي. غنكتبوها car le système d'eau n'a pas été branché. Qui a branché le système d'eau au robinet؟ شكون اللي جاو برونشا le système d'eau؟ c'est le mari de la tante. D'accord? C'est le mari de la tante. C'est le mari de la tante. À ton avis, comment se fait-il qu'un robot parle؟ Déjà شفنا هذه في لو ريسي ديالنا ديال ديجا شفنا لو تكست سميتو بعدا في لا كومونيكاسيون اك دو لونغاج ديك لو روبو كي مونت لي بيس د لا فواتور في داك لوزين دو فابريكاسيون دو فواتور. قلنا لو روبو نو بارلو با يعني لي روبو ما كيهضروش مي كيكون ديجا داكشي مسجل فيهم داخل في لو سيستيم ديالهم كيكون ديجا بروغرامي يعني مبرمج داكشي فيهم مسبقا باش الا وقعت شي حاجه قلنا دانومالي شي حاجه بحال دابا هنايا مي ما برونشاتش لو سيستيم دو صافي راه الى رياجي يعني كانت عنده واحد ردة فعل قال لهم veuillez brancher le système d'eau s'il vous plaît صافي. يعني داكشي كيكون ديجا بروغرامي في لو سيستيم ديالهم هادشي باش كيهضروا لي روبو صافي. ça est programmé dans son système يعني هادشي راه كيكون مسجل في لو سيستيم ديالو في النظام يعني الداخلي ديالو. à quel temps sont conjugués les verbes du deuxième paragraphe؟ الفقره الثانيه الافعال ديالها فاش مصرفين في لو طون دو ناراسيون. شنو هما لو باسي كومبوزي عندنا تما افي le verbe faire au passé composé. عندنا le verbe suivre je suivais avec beaucoup de curiosité le verbe suivre conjugué à l'imparfait. عندنا commencer à commencer عندنا a ouvert le verbe ouvrir au passé composé. Ça fait les verbes sont conjugués les verbes sont conjugués fin au passé composé et à l'imparfait. Et à l'imparfait. Dans quel paragraphe est décrit le robot؟ يعني في أين فقرة وصفوا لنا le robot. Le robot est décrit فين dans le troisième paragraphe الفقرة الثالثة
صافي. le robot هادي التي le robot est décrit يعني موصوف وصفناه dans le 3e paragraphe. صافي. الفقرة الثالثة j'enrichis mon lexique. domestique قلنا شي حاجة اللي destinée à être utilisée chez soi، شي حاجة اللي كتكون يعني موجهة للاستعمال في البيت. superbe هي magnifique splendide، شي حاجة يعني رائعة جميلة جدا. sophistiqué très perfectionné techniquement، شي حاجة يعني مطورة و يعني التقنيات ديالها مطورة جدا ويعني حديثة. صافي تقنيات حديثة يعني مطورة تقنيا. la vaisselle هما الماعن ensemble des récipients et ustensiles qui servent à manger، يعني مجموعة ديال الأواني وديال لي ustensiles هما ديك يعني لي مارميت يعني الطناجر المقالي وداكشي كي سيرف ا مونجي اللي كيصلحوا كنطيبوا فيهم الماكله. je lis à haute voix اقرا بصوت مرتفع. le squelette de ce robot est bleu. Elle est munie d'une prise électrique et d'un bac pour la vaisselle. Il a 4 boutons pour les réglages. Il y a une fente pour la carte magnétique. À ce moment précis, son mari entre dans la cuisine et commence à rire. Alors, il branche le système d'eau à un robinet. Le robinet commence son travail de domestique. Je m'évalue. Quand cette histoire s'est-elle passée؟ يعني فوقاش دازت الأحداث ديال هاد القصة هادي فوقاش دازو؟ quand on cherche le temps يعني الوقت. قلنا pendant les grandes vacances. صافي. pendant les grandes vacances. Où cette histoire s'est-elle déroulée؟ يعني où يعني المكان le lieu. يعني où s'est-il passé cette histoire؟ فين دازت هاد الأحداث هادي؟ dans la villa de la tante en ville. صافي. dans la villa de la tante en ville. quel service va rendre le robot à la tante؟ يعني شنو هي الخدمه اللي غادي يقدم لنا هاد اللي غادي يقدم هاد الروبو هادي العمه؟ لا فيسيل شنو غادي دير؟ بيان سور il va laver la vaisselle يعني غادي يغسل الماعن. il va laver la vaisselle. صافي. il va laver la vaisselle. La tante a-t-elle suivi les instructions du mode d'emploi؟ justifie ta réponse. واش هاد العمه هادي تبعت ديك التعليمات ديال كيفيه الاستعمال ديال هاد لو روبو وعللنا الجواب ديالك. bien sûr il a suivi les instructions. صافي. غادي اول حاجه غنديرو وي il a suivi les instructions. justifie ta réponse شنو راه تما en suivant les instructions. هذه كاين justification ديالنا en suivant يعني ركبتها وباتباع التعليمات en suivant les instructions. هادشي اللي كيدلنا بانها راها تبعت les instructions ديال le mode d'emploi. صافي. en suivant les instructions. connais-tu d'autres types de robots؟ lesquels؟ واش كتعرف يعني انواع اخرى ديال الالات ديال الروبوتات وما هي؟ مثلا بحال دابا نبقاو غير في لي روبو دوميستيك يعني اللي كيخدموا لنا في البيت. قلنا كاين بحال مثلا لي زاسبيراتور عرفنا لي زاسبيراتور هادوك لي روبو كي اسبير لا بوسيير ولا ديشي اللي كيكونوا هكا في الارض في لي طابي في صافي. لي زاسبيراتور شنو غنديرو؟ لي ميكسور يعني ديك الالات لي ميكسور يعني الخلاط. صافي. يلا mes chers élèves, c'est la fin de cette séance. Merci pour votre attention et à la prochaine séance. Inch'Allah.